آخر تے ایکو ہستی دا ذکر باقی ہے تو رب رب کردائیں تے کر کے لوڑی ودائیں اور رب تا علی دا اے علی تو چھوڑی ودائیں تو رب رب کردائے کردائے تو رب رب کردائے تے کر کے لوڑی ودائیں رب تا علی دا اے علی تو چھوڑی ودائیں تو رب رب کردائے کردائے تو رب رب کردائے کر کے لوڑی ودائیں زد چھوڑ مرتضیٰ کنا رتبہ تلاش کر زد چھوڑ مرتضیٰ کنا رتبہ تلاش کر تو مصطفیٰ کے ویر کا اسوا تلاش کر ارے دل میں تیرے علی کی مودت نہیں اگر عاجز کا مشورہ ہے تو ابا تلاش کر نعرہ حیدری عمران عاجز صاحب نے حاضری پیش کی ہے